کلام سݨیندے پئے ہن۔ ہݨ ساݙے دور توں آئے ہوئے مہمان جناب غلام مصطفیٰ شاہد صاحب کوں اساں دعوت سخن ݙیسوں کہ سٹیج تے تشریف گھن آون، اپݨے پیارے انداز وچ اپݨا پیارا کلام سݨاون۔ جناب غلام مصطفیٰ شاہد صاحب۔ سارے دوستاں کوں السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جݙاں وسدا ہم ٻہوں سنگتی ہن، میݙے چار چفیر نظردے۔ واہ واہ۔ جݙاں وسدا ہم ٻہوں سنگتی ہن، میݙے چار چفیر نظردے۔ توڑے دشمن سر تے زبر جو ہن، ہن میکوں زیر نظردے۔ اڄ سڄݨ رقیب جو بݨ ڳئے ہن، قسمت دا پھیر نظردے۔ جیڑھے شائق پیر چمیندے ہن، چمویسن پیر نظردے۔ اڄ سنگدل ظلم توں جیجھیاں کر، اے سوچ کہ یوم حساب آسی۔ میݙے قاتلاں دی فہرست دے وچ تیݙا نام ضرور جناب آسی۔ اتھ فیصلے سارے تھی ویسن، ہر ظالم زیر عتاب آسی۔ میݙے اکھیں وس پیاں جے شائق، محشر دے وچ سیلاب۔ کیا بات ہے۔ بس روزے دی وجہ توں تھوڑا جیہا مسئلہ۔ کہیں کیتے عشق شرک وݙا، کہیں کیتے وحدت بݨ ویندے۔ واہ واہ۔ اکھ مل پووے، من مل ویندن، ایہو فعل محبت بݨ ویندے۔ کوئی عشق ندامت ہے شائق، کوئی عشق شہادت بݨ ویندے۔ واہ واہ۔ ول عشق نئیں مٹدا دنیا توں، جݙاں عشق عبادت بݨ ویندے۔ واہ واہ، کیا بات ہے۔ بہت خوب۔ اڄ سنگدل ظلم توں جیجھیاں کر، اے سوچ کہ یوم حساب آسی۔ میݙے قاتلاں دی فہرست دے وچ تیݙا نام ضرور جناب آسی۔ اتھ فیصلے سارے تھی ویسن، ہر ظالم زیر عتاب آسی۔ میݙیاں اکھیں وس پیاں جے شائق، محشر دے وچ سیلاب۔ جنون عشق وچ اکثر سکون ویران تھی ویندے۔ جنون عشق وچ اکثر سکون ویران تھی ویندے۔ محبت وچ محبت دا مگر نقصان تھی ویندے۔ محبت وچ محبت دا مگر نقصان تھی ویندے۔ جنون عشق وچ اکثر سکون ویران تھی ویندے۔ محبت وچ محبت دا مگر نقصان تھی ویندے۔ جگر سوز محبت دا جݙاں دا لطف چکھ ٻیٹھے۔ واہ واہ۔ جگر سوز محبت دا جݙاں دا لطف چکھ ٻیٹھے۔ زخم جے تئیں کھویجے نہ، سکوں گردان تھی ویندے۔ واہ واہ واہ۔ جگر سوز محبت دا جݙاں دا لطف چکھ ٻیٹھے۔ زخم جے تئیں کھویجے نہ، سکوں گردان تھی ویندے۔ میݙے گھر دیاں دیواراں وی میݙے توں خوف کھاندیاں ہن۔ میݙے گھر دیاں دیواراں وی میݙے توں خوف کھاندیاں ہن۔ کلہیپا ݙیکھ تے ݙکھ شام کوں مہمان تھی ویندے۔ میݙے گھر دیاں دیواراں وی میݙے توں خوف کھاندیاں ہن۔ کلہیپا ݙیکھ تے ݙکھ شام کوں مہمان تھی ویندے۔ وفاداری دا جھنڈا چا میں نعرہ لائے محبت دا۔ میݙے جذبے دا ہر یارو قتل ارمان تھی ویندے۔ وفاداری دا جھنڈا چا میں نعرہ لائے محبت دا۔ میݙے جذبے دا ہر یارو قتل ارمان تھی ویندے۔ دعا کیتے جو ہتھ چا کے میں منگاں خیر درشن دی۔ دعا کیتے جو ہتھ چا کے میں منگاں خیر درشن دی۔ ولا ناراض الفت دا کیوں بھگوان تھی ویندے۔ قیامت خیز نظراں جو تیݙیاں اسمان توں پھردن۔ قیامت خیز نظراں جو تیݙا اسمان دو پھردن، زمانہ تھر تھرا ویندے، لہو اسمان تھی ویندے۔ قیامت خیز نظراں جو تیݙیاں اسمان دو پھردن، زمانہ تھر تھرا ویندے، لہو اسمان تھی ویندے۔ ازل توں گھن ابد توڑیں میں پڑھیا جو وی شائق ہے، مکمل چار حرفیں تئیں اوندا قرآن تھی ویندے۔ جنون عشق وچ اکثر سکوں ویران تھی ویندے۔ محبت وچ محبت دا مگر نقصان تھی ویندے۔ ہک غزل اردو دی اگر اجازت ہووے۔ نابینا کوئی نور نظر کو ترسے۔ جیسے نابینا کوئی نور نظر کو ترسے۔ ارے بھائی، جیسے نابینا کوئی نور نظر کو ترسے، در تو در ہم تیری راہ گزر کو ترسے۔ واہ واہ، کیا بات ہے۔ جیسے نابینا کوئی نور نظر کو ترسے، در تو در ہم تیری راہ گزر کو ترسے۔ اور عمر بھر خوار رہے بزم جہاں میں اے دوست، جس طرح شاخ شجر حسن ثمر کو ترسے۔ اور ایسی بیداری شب کا میں کروں کیا یا رب، ایسی بیداری شب کا میں کروں کیا یا رب، وہ ستم ڈھائے میری آہ اسر کو ترسے۔ تیرا ملنا تو بڑی بات ہے اے جان جہاں، تیرا ملنا تو بڑی بات ہے اے جان جہاں، ہم تو پیارے تیرے ملنے کی خبر کو ترسے۔ اور شعر دیکھنا کہ جس کو کہتے ہیں بشر، جس کو کہتے ہیں بشر، آج تک وہ ہم کو نہ ملا۔ ارے درد دل جس میں ملے، ایسے بشر کو ترسے۔ کاش مل جاتا شرف ہم کو قدم بوسی کا، راہ روِ عشق تیری گرد سفر کو ترسے۔ اور ہم وضو کر نہ سکے، حضور حافظ صاحب، ہم وضو کر نہ سکے وقت نظارہ شائق، ہجر میں خشک رہے دیدہ تر کو ترسے۔ جیسے نابینا کوئی نور نظر کو ترسے، در تو در ہم تیری راہ گزر۔ بہت خوب جناب، اے آ جناب غلام پیارے انداز وچ پیارا کلام سرائیکی اردو ݙوہیں ملا کے پڑھدے پئے ہن۔ دل ٻیٹھا پئے، بڑی خوشی تھئی ہے۔ جناب غلام مصطفیٰ شیخ صاحب۔ ہݨ میں